اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. آزاد ڪشمير جي وزيراعظم خلاف بي اعتمادي رٿ تي ووٽنگ اڄ ٿيندي، پيپلز پارٽي پاران فيصل راٺوڙ کي وزيراعظم بڻائڻ لاء 35 کان وڌيڪ ووٽن جي حمايت حاصل هجڻ جي دعويٰ، بي اعتمادي رٿ ڪامياب ٿيڻ تي فيصل راٺوڙ آزاد ڪشمير جو سورهون وزيراعظم ٿيندو. وفاقي آئيني عدالت جي وڌيڪ ٻن ججن حلف کڻي ورتو، chief justice Amin Uddin, justice Rozi Khan ۽ justice Arshad Shah کي حلف کڻايو، چيف جسٽس امين الدين سميت وفاقي آئيني عدالت جا ست جج حلف کڻي چڪا. پنجاب جي مختلف علائقن جي فضا صحت لاء هاڃيڪار قرار، لاهور اڄ به دنيا جو سڀ کان وڌيڪ گردان وارو شهر، 484 پارٽيڪوليٽ ميٽرز رڪارڊ، گوجرانوالا، فيصل آباد، ملتان ۽ ٻين شهرن ۾ به فضائي گدلاڻ سبب شهرين لاء ساهه کڻڻ مشڪل بڻجي ويو. پنجاب حڪومت قلم 144 ۾ هفتي جي واڌ ڪري ڇڏي، احتجاجن، جلسن، جلوسن، ريلين، ڌرڻن ۽ اجتماعن جهڙين سرگرمين تي پابندي هوندي، حڪومتي ترجمان جو چوڻ آهي ته فيصلو امن امان قائم رکڻ، انساني جانين ۽ ملڪيتن جي تحفظ لاء ڪيو ويو آهي، جلوس ۽ ڌرڻو دهشتگردن لاء آسان هدف ٿي سگهي ٿو.